التجميل تاكي هادي راندي تاعنا الجزائر فرحة مي تدوكلياكي تزوري ياك ديدلس عرضني وكنا يران تجملت كيس الفرحة دم قراني دي وسيغ خاطر مكانا جين تاعنا داكي ساعة الضغط مصيب داكي سياكي انفداد دي الوقت النين سبعين إن خدن تي مغربيين دي تيانا المقار صليب الخالدون اكتياد الماجستيك تو دونك ستافيك ان غران اونر بور موا موا لو كابيل الجيروا اي لي الجيروا ريكونيس ان موا داتر دو ميريتي سات اوماج يعطيتن الصحه الكلي و سيغت الفرح مقرن ايوا كنا تسكير دي تجميل تاكي ير ناسوسياسيون هاكي افيك لي جيد لوفيس ناسيونال دي دروا دوتير دي فروا فوازان تي انا فوالا والعار جو سوي تري كونتون مون اريفي جو سوي ريسبكتي القدر ديني قرزن وندم غارا غيمي دوسيغ فوالا زول في اللون صحا رمضان نون صحا العيد نون باسكو تن يوضد العيد ان شاء الله ني تنميرت الى اسوسياسيون اي دو 3 ميلينير خدمن كل شيء يعني خدمن تقريبا اخر بزاف المدن خدمنا تجميل تايت شفع اطاس اطاس واذا كيديو سان شنان يعطيهم الصحه شنا ناخد الحاجة العالية هدا ناخد لي ميداي هدا ناخد بزاف الحوايج العالية اتتزريض ثورا أولاد لي مينيستر وساند ألوغ كو سيت أون أسوسياسيون دو جون يعني مرحبا يسون ياك مرحبا وين يديوسان مرحبا يس صحة رمضان نوان صحة العيد نوان زول في اللون العسلامة تجمل تم قرانتي بربر تي في بور pour l'ouverture de cet espace. Mais quel est l'hommage à Guy, je vous dis en toute sincérité, c'est un hommage que je voudrais partager aujourd'hui avec tous ceux qui sont passés dans ce théâtre, avec tous les gens du théâtre algérien donc, qui ont fait l'histoire, qui ont fait l'événement, Ould Abdelrahman Kaki, Alloula, Medjoubi, Belgitaf, Mouhia, avec tout le produit et tout le théâtre qu'il a développé. Il ne faut pas qu'on oublie tout ce qu'a fait Mouhia dans l'exploitation du patrimoine universel. Mais chacun a dit la tasse qui ont fait fureur, qui ont été faits. C'est un génie, c'est un dramaturge, c'est un créateur. Et j'ai eu l'occasion de monter ce spectacle et de participer au fameux prix Mouhia d'or qu'on est en train de suivre une de la wilaya Tizouzou. Je dois vous dire, c'est franchement, c'est un plaisir. Amzgoun, il a qu'adamkizdakaranakni, celui qui veut visiter, qui veut connaître la civilisation d'un peuple, il a qu'à visiter ce théâtre. C'est qui se le farhadam qurani ibn arzan, ardagin rukham amzgoun azayri, le théana, et wakina nahadar yuth ntemlilith swazalis, تمليليث يدهقا ثذوكلا ثاثل سنت تزوري لو تروزيام ميلينير تجملت إثي جدا قلد سازايريا ذوك مزقون ناخذي شنا عمر فتموش حميداية الحاج ياكل دا حميد مجاهد ساقيان سي نونور ما تحضر ثمليت بساقين دون الكادر دي فيستيفيتي دي سواري رمضانيسك كو المينيستر لا كولتور اورغانيز تجميل ثم قران ثنغلف قدلس ياكو دي قادي قدشن داكي دوك خا ماكي مزقون اي لوندا اي لاسوسياسيون اي توت سون ايكيب تجميل اي وفنان دي تو دارتيس ils ont insisté sur ce point, c'est rendre hommage à un artiste de son vivant. C'est extraordinaire.
اللي ماليه واللي ماليه وجميع لو حاسن يحسن معايا هذه أيول يحسن ديما قاع طلبوها لي نغنيها لكم بالظرافة وبالعقل وبالسياسة وفيها شغل بيت سياح واستثمار أيولي حسن ديما يا شوي اليوم الصروة بين الأحلام يفني وزوزة أيولي حسن يا شوي اليوم الصروة بين الأحلام يفني وزوزة ما تسرغي وما تحكوه نحكي غالب ولا يفهمن يفهمنا الشارع سلموه يهمس تفهمني وكيوه ما تروي وما تحكوه نحكي غالب ولا يفهمن يفهمنا الشارع سلموه يهمس تفهمني وكيوه كل ويش حتى يبحث تلغذى في الطاقة